وطن تے مریا نوکراں او دھیا روے نا او دریا دے کنارے تے تیرے امام دا میت رل گیا سردرِ بدول سے ادنا سی شے نہ مانگ کم ظرف تو نے خواہش جنت فضول کی. ذاکر اہل بیت جناب امداد حسین ابو ذری اور ان کے بعد ملک پاکستان کے نامور مصعب خان جناب سردار وسیم بلوچ تشریف لا چکے ہیں. انشاءاللہ بہت جلد سٹیج پر ممبر فروز ہوں گے. یہ اعلان ہے 5 مئی محلہ رمضان پورہ میں یہ بسلسلہ شہادت امام موسیٰ کاظم علیہ السلام مجلس منعقد ہوگی جس میں غلام جعفر یار بیرا جناب علی عباس حلوی رضوان عباس قیامت عمران حیدر کاظمی بورے والا جناب علی خان جعفری حامد رضا سلطانی علامہ عزر عباس کے علاوہ کافی ذاکرین و علماء کرام خطاب فرمائیں گے. 5 مئی محلہ رمضان پر جامعہ مسجد حسینیہ امام بارگاہ کمرے بنی ہاشم. تو دعوت خطاب دے رہا ہوں قاری القصائد قصائد کی دنیا کے بے تاج بادشاہ بہت اچھا قصیدہ پڑھنے والے جناب امداد حسین جناب ابو ذری خطاب فرمائیں گے. دوبارہ اعلان کر رہا ہوں ذاکرین نظام کافی تشریف لا چکے ہیں تو سردار وسیم لوج بھی پہنچ چکے ہیں بالکل تھوڑی دیر کے بعد میں ممبر افروز ہوں. بسم اللہ جی تھوڑ جگ گیا آجو مہربانی کرو سارے. بسم اللہ تبرکن سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین ابن الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کذلک اللہ ربنا من مات له بآل محمد مات شہیدا یا کشف الکربی ان وجہ الحسین اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام. یا مولا یا صاحب الزمان ادرکنی یا مولا یا صاحب الزمان اغثنی یا سیدتی یا مولاتی یا فاطمہ بنت محمد آغیسینی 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 بحق ابو الفضل العباس. اللهم صل علی محمد و آل محمد و اجل فرج آل محمد بلند تر صلوات. دعائے مولا کائنات سرکار قائم بادشاہ اس مجلس پاک دا جتنا بھی اجر و ثواب ہے بانیان دے جتنے مرحومے نے مالک انہاں دے نام اعمال وچ اس دا ثواب درج فرماوے حاضرین دے مرحوم جن نے بھی ہند مالک انہاں دی منزلہ آسان فرماوے بیماراں نوں شفائے کلی نصیب ہووے. خصوصی دعا میرے واسطے فرمائے سو مالک من بھی صحت عطا فرماون ملک پاکستان نوں مولا سلامت رکھے حجت الہیہ دا ظہور ہووے سن سب نو آقا و مولا دی زیارت دا شرف نصیب ہوئے حجت دوران دے ظہور واسطے سونی صلوات پڑی جاوے ملک اللہم
یہ وہ محفل ہے جہاں عرش نشیں آتے ہیں. بہت ہی سونا آغاز ہے, مہربانی فرماوے اجے. ہر سال چونکہ آغاز نوکری نصیب ہندی ہے, اس سال پیر زیغم شاہ جی دی جلدی سی اس واسطے سائیں رکھے جی, پہلے انہیں ڈیوٹی کرنی ہے تے تسی بعد اچ. اس واسطے میں اپنے عزیز دی منت کیتی ہے کہ تھوڑا جا ٹائم مینوں عطا کر دیو, کافی دور دا سفر ہے مجلسہ ان کافی. یہ وہ محفل ہے جہاں عرش نشیں آتے ہیں, دست بستہ یہاں جبریل امین آتے ہیں, اور جو ہیں کونین کے سردار وہ چودہ معصوم اپنے مداح سے ملنے کو یہیں آتے ہیں. سلامت رہو, بہت مہربانی, بہت مہربانی سائیں. یہ میرا وظیفہ ہے, میرا وتیرا ہے. چاچا اسکر جی جڑے آئے بیٹھے نے کس عزت دے مالک ہیں. ایسے لوگوں پہ عجب چشم خدا ہوتی ہے, حب اولاد علی جن کو عطا ہوتی ہے, اور تذکرہ آل محمد کا ہو جس محفل میں, ایسی محفل پہ تو جنت بے فدا ہوتی ہے. ہائے ہائے ہائے, ایسا ہی ہے. آئے جی, یقیناً وارثان جنت دا ذکر ہے. دیکھو جیڑا جسنوں بھی مندہ ہے, دنیا دا کوئی بھی مذہب ہے, جیڑا جس دا پیروکار ہے وہ اس سے واسطی ہے جو اس دی نظر ایو ذریعہ ہے اسنوں جنت تک لے کے جا بناستے. مرکز منزل سارے دا جنت ہے, مگر ایتھے تھوڑا جا سلسلہ اس بارگاہ دا عجیب ویکھے ہے. لوگ جنت دے واسطے جاندے نے, ایو نے جنت جنہ دے واسطے آندی ہے, کیونکہ ساڈی جنت دا نام ہے محبت محمد و آل محمد. ساڈے عقیدے دے حوالے دے نال اگر رسول راضی ہے تے پھر جنت ہے. خوشنودی محمد دا نام ہی جنت ہے. بھائی ظفر جی کدے جاؤ, تسی تسی آؤ کہ دو منٹ تو ان قصیدہ ایک سنانا ہے. میں گیا سدے ویکھو ٹائم نہیں لیا, وہ کولو دو منٹ بہو, تم دو شیر سنائیے تے سلام پیش کریے, اتنا کوئی ٹائم ہے. آہا پڑھو سلوات جی سارے بابا سے بلند مل کے. رجب دا مہینہ ہے تو پڑھیے قصیدہ پھر سرکار علی بادشاہ دا, سارے دا دل ہے نا. پڑھو سلوات جناب سارے مل کے. اللہم انہوں کھول کے رکھیا کرو, کرما لے ہو. واہ چلو ٹھیک ہے. فاطمہ بنت اسد آئی ہیں کعبے کے قریب, مریم عصر کے بی بی پہ گما ہوتے ہیں. جڑے میرے مزاج تو واقف ہو بھائی منشا جی, مریم عصر کے بی بی پہ. اچھا چاپ قدموں کی سنی اور دیا رستہ بنا, سچ ہی کہتے ہیں کہ دیواروں کے کان ہوتے ہیں. آیا کیوں مدر, آہا یا جی مہربانی جناب مولا تن واسطہ رکھے. جملہ وہ میں آکھن لگا, انو لوہے دل تے لکھ لوے آجے, یعنی انو نقش کرے آجے پھر لطف آئے گا, میرا موضوع تھا انو سمجھ آ جائے گا جو میں پڑھنا کیا چاہنا. پاجی عمران حویلی تو رحمان منزل دے پاسے ٹر پئیے علی دی ماں آئے. بہت مہربانی, رحمان منزل دے پاسے ٹریے عمران حویلی تو. ذاکر صاحب بی بی اپنی مرضی نال نہیں گئی, بی بی سرکار عمران دی مرضی دے نال گئی ہے اور اللہ دی مرضی دے نال گئی, یعنی بی بی دے جامن دے وچ
عمران دی بھی مرضی شامل ہے، رحمان دی مرضی بھی شامل ہے. ایویں نہیں گئی بی بی. مگر اج جڑا میرا موضوع ہے یہ میں سناونا چاہنا، جو بی بی دے جامن دی غرض و غایت کیا ہے، مقصد کیا ہے، مدعا کیا ہے. تے بی بی ایویں نہیں گئی، بی بی پوچھ کے گئی ہے، سرکار عمران دی اجازت دے نال گئی ہے. کیوں؟ کیونکہ جناب عمران پاک بی بی دے حاکم بھی ہن، وارث بھی ہن، شوہر بھی ہن، سرتاج بھی ہن. حیدری روڈ والے جو نہ بولے تے دکھ ہوئے گا. جناب عمران وقت دی حجت بھی ہن. یار بڑا ہی چیر ہو گیا تہن مجلساں سن دیا، کیونکہ معصوم فرمیندے نے اگر حجت نہ ہوئے بابا جی زمانہ غرق ہو جاوے. بولو تے صحیح، کوئی حجت ہے نا جس تے زمانہ قائم ہے؟ کیونکہ جی پاک رسول نے اپنی نبوت دا اعلان نہیں کیتا. حضرت عیسیٰ علیہ السلام تو لے کے پاک وارث کائنات دے اعلان نبوت دے اظہار تو پہلے اے جڑا درمیانی فاصلہ ہے، آخر کسی حجت تے قائم ہے نا؟ آئے آئے، اے اوہی ہن جنہاں تے درود ہے. میں پیر چھڑ دیاں گا، اسد پڑے گا، اسی دو رل کے 12 بجے تک کھڑا. میں پتر میری تہاڈے نال وی سپیڈاں تے نہیں ویکھو، تے اے جتے زیادہ ہی تیز نے. گل ذہن چ ہوئے گی تے پھر لطف آئے گا بھائی قصیدے دا، کیونکہ ایو خاندان ہے، انہاں نوں اللہ نے بھیجیا ہی اس واسطے ہے تاکہ خلق دی ہدایت ہووے. انہاں دے ہر عمل دے وچ شریعت پروان چڑھدی ہے. یہ جو کر دے نے او شریعت بندی ہے. شریعت کیا ہے؟ اللہ دا قانون ہے جڑا پاک پیغمبر ساڈے تک پہنچایا ہے، جس سے واضح ہے اے اللہ دا حلال ہے، اے اللہ دا حرام ہے. توجہ ہے نا صاحبان، اس دی پیروی کرنا ہی مسلمان دا کم ہے. توجہ ہے نا، جیڑا اس حدود تو باہر ٹر جاوے اس دا دین دے نال تعلق کوئی نہیں. او آگاہ جیڑا کرن والا خاندان ہے او اے ہی ہے. توجہ ہے، جس نو اللہ نے فقط بھیجیا ہی اس واسطے ہے تاکہ ہر بندے تک اس دے آئین نو پہنچایا جاوے. کچھ سنیا بھی کرو، کدی گلا بھی سنیا کرو نا، مہربانی فرمان دیو پے. تو بی بی دا اجازت لے کے ٹرنا، بولو تے صحیح نا، اس گل دی دلیل ہے جو بی بی اپنی مرضی نال گئی، اپنے شوہر دی اجازت دے نال گئی. اور بی بی دے جامن دے وچ اللہ دی مرضی بھی شامل ہے اور جناب عمران دی مرضی بھی شامل ہے. یہ تے ہو گئی مرضی، مگر اس تو گل اتھو ہن موضوع اے شروع ہویا ہے جو بی بی دے جامن دی غرض کیا ہے، مقصد کیا ہے. او جناب نو میں قصید سناون لگا، تسی سارے صلوات پڑھ لو مل کے. مہربان شورا بیٹھے ہو، سخنور لوگ بیٹھے ہو، الحمدللہ ایک صلوات پڑھو گے سارے سارے داغ لگ جانے نے. اجازت ہو ابو طالب خدا کے گھر چلے جائیں، اجازت ہو ابو طالب اقبال بھائی کے گھر چلے بھائی استقبال کرو، ایک سونا جا نعرہ سناؤ علی ولی دینا دا. مہربانی کے گھر چلے جائے، آئے اجازت ہو، آئے ہائے طالب خدا کے گھر چلے جائے، آئے اجازت ہو ابو طالب خدا کے گھر. علی دا بابا اجازت ہے میں اللہ دے گھر چلی جاواں، ابو طالب خدا
شاباش مولا نظر بد تو تہن محفوظ رکھے ایڈا سونا استقبال کیتا جے ذکر علی دا نشا ہو گیا بھائی میرا سردار میرا سرتاج میرا وارث میرا بادشاہ اجازت ہے میں اللہ دے گھر جانا چاہنی ہاں مگر غرض کیا ہے سارے دن دی مجلس ایک پاسے اے میرا مصرا ثانی ایک پاسے اگر تساں دہلیز نجف تے بہ کے سنے آتے محبت عمران دا ہونا شرط ہے پھر لطف آئے گا اگلے مصرے دا اجازت ہو خدا کے گھر چلے جائیں اجازت ہو ابو طالب خدا کے گھر کیوں محمد کے لیے جا کر علی سے لے علی آئے شاباش مہربانی واہ بھائی واہ کیا غرض ہے لے علی آئے آئے اجازت ہو علی سے لے علی آئے جنی ناشتے دی طاقت ہے جنہ اڈا ہی نعرہ سناؤ بھائی لگ پتا جانا ہے حیدری جدو پاک بی بی اجازت منگی اقبال بھائی مدت دی کوئی تڑپ سی جڑی نکھر کے پاک رسول دے چہرے تے آ گئی ہائے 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 نہیں گلاں وچ سن دے تسی یعنی انج لگا پتہ نہیں کدوں دی کوئی اڈیک سی پاک محمد نو انج لگا جویں میری حسرت دی تکمیل پہ ہوندی ہے میری چاچی اما نے اجازت مانگ کے میری حسرت دی تکمیل دا اعلان چا کیتا ہے جدے واسطے میں سکھتا پیا کیونکہ اللہ کیا میں اپنے نور جو محمد دا نور ظاہر کیتا چاچا اسگر پھر میں اس نور دے دو حصے کیتے ایک دا میں محمد بنایا دوجے دا میں علی بنایا بسم اللہ توجہ کیتی جے اپنے نور چوں دو نور انجی گل ایک نور دے دو حصے کیتے ایک حصے دا نام محمد ہے دوجے دا نام علی ہے ایک تے ظاہر ہو چکی ہے میرے بادشاہ دی صورت وچ بولو تے ان دوجے دا اظہار باقی ہے جس دا نام علی ہے جدو بی بی نے اجازت منگی ہن تے پاک پیغمبر بی بی دے نال مخاطب ہوئے اس ویلے اپنی چاچی اما دے نال مخاطب ہو کیا دیں وہی سانو رکا جو آپ کے حصے میں آیا کرے آجے تھوڑی جی محنت سویرے سویرے اوئے ہوئے ہوئے اوہ ایک تے میں ہاں نا ایک اوے جس دی امینہ تسی ہو جس دا صدف تسی ہو آئے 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 وہ حسان رب نے بھولایا او میں صد کے جاواں نہایت مہربانی پا جی مولا تھانوں سے دے وے بادشاہ تھانوں سلامت او حصہ جڑا تہاڈے حصے چے کیوں چاچا سدا اس دے واسطے اللہ تھانوں اوتھے بلایا جائے
آئے ہائے وہ حسان کے واسطے آپ جی کے واسطے آپ کو رب نے بلایا نبوت منتظر نور امامت آ بہیلا با چاچا سگر تو جی میں پیا پاک علی دی مہدا جی ہو گئی لو جی آ شیر جی دے آستے میں ساری محنت کی تھی سمجھ آ رہی کسی دے دی پر آج نعرہ نہیں آ رہا تیرا میں حیران ایسا گلتے بسم اللہ بادشاہ تھن سلامت رکھے مجلسہ ہے ہی اینے چاچا اللہ دی قسم مولا امام حسین بادشاہ سلامت رکھے جی چاچے اسگر آئی ساڑی عبادت ہے یہی منزل ہے کی خیال ہے توجہ رہے بھائی شیر سننا کائنات رسول دی آواز آئی ایک سلوات پڑھے جی سارے باواز بلند تر پی علی دی ماں توجہ میرے پاس چل شیر سن تو بی بی ارادہ کیتا اللہ دے گھر جامن دا جدا بی بی ارادہ کیتا ہے ہن سرکار عمران پاک علی دی ماں دے نال مخاطب ہوئے اچھا جاندے پے ہو اللہ دے گھر ہاں علی دا بابا میں ٹوری ویلی ہوں پاک سرکار عمران دی آواز محمد بچڑا میرے قریب پاک رسول نیڑے آئے سینے دے نال سرکار عمران لا کے مت جم کے پاک محمد دا پاک علی علیہ السلام دی پاک اما نوا دینے ہمیں ہر چیز سے پکر محمد کی حفاظت ہے اللہ کرے میں سمجھا سکا یار واہ بھائی واہ شاباش آج غرض علی دی ماں دی کعبے دے پاسے جان دے بی بی ٹوری ہے نا جس لے آئے بڑی مہربانی مخدومہ جو ٹورے نے نا سرکار عمران دی آواز علی دی ماں ایک لمحہ ٹھہرے آجے ادھر مڑ کے ویکھے آجے پاک عمران سینے دے نال پاک محمد نو لا کے متھا چمکیا دینے ہمیں ہر چیز اے محمد کی حفاظت ہے اے محمد کی حفاظت ہے اے محمد کی حفاظت ہے یہی میری حقیقت ہے آئے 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 ساری ساری رات محمد دے بستر تے اپنے پتر سماندہ سی قتل ہووے ابو طالب دا ہووے اللہ دی نبوت بچ جاوے انجی نہیں گل بھائی جان یہ پورا خاندان ہی محافظ ہے محافظ دین الہیہ ہے سرکار حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام پاک امام حسین دے دادا ہن پاک رسول دے دادا ہن جد ہن دیکھو او بھی محافظ کعبہ ہیں میں مارے کعبہ ہیں کعبہ بنامنا لے ہیں اللہ دا گھر تعمیر کرنا والے ہیں پھر اس دی حفاظت کرنا والے ہیں ایمیں گھر نہیں بنایا گھر بنا کے اسماعیل دی ماں اس دے چادر دے کے دسے ہے ایک اڈا عزت والا گھر ہے جدہ سیرسی اپنی چادر دے نال پیاں کج دیا یہ پورا خاندان ہی محافظ ہے ایک ایک گن دے آؤ تھا ہر کوئی محافظ نظر آئے گا حضرت ابراہیم علیہ السلام تو بات رو جناب حاشم ہیں وہ بھی محافظ ہیں انجنی کا سرکار حاشم دا لقب ہے شیبت الحمد
شوربے میں روٹی ڈبو کر دینے والا ہے، بھوکیاں نو ٹکر کھما منالا، بولو تے صحیح. سرکار عبد المطلب وہ بھی محافظ ہے، سرکار عبداللہ وہ بھی محافظ ہیں. کیسا محافظ ہے؟ جدے پتر دی جتی دا صدقہ اے جہان ہے. آئے اج اگر کوئی ہے تے عبداللہ دے محمد دی جتی دا صدقہ ہے. جڑا بندہ اپنے نام دے نال میں لاندا ہے نا، او میں لان تو پہلو رسول دی نالین ویکھے کرے میں صدقہ ہے کس طرح. ہائے ہائے ہائے، ہر کوئی محافظ ہے مگر حسین کوئی اے جا محافظ ہے؟ اس کچھ ایسی حفاظت کی تھی جو بے ساختہ خواجہ معین الدین چشتی نو آکھنا پی گیا دین است حسین، دین ہے ہی حسین، مجسم دین ہے حسین، حسین دا اٹھنا دین ہے، حسین دا بہنا دین ہے، حسین دا چلنا دین ہے، حسین دا بولنا دین ہے. یہ خاندان ہے یہ بھی. کل میں لاہور پہ پڑھا آخری منٹ میں ایک جملہ آکھیا، میں کہ یہ کردے ہیں جو چاہتا ہے، یہ کردے ہی نے جو وہ چاہتا ہے، یہ کردے ہی نے. بھائی اقبال جی تھوڑے تو داد لینی، تیرے تو پیسے لینے داد نہیں لینی، یہ کردے ہی بڑے نے، چلو جی بڑے نے، یہ کردے ہی نے جو وہ چاہتا ہے. اجازت دیتے آکھاں، او چاند ہی او ہے جو اے کر دے ہیں. بھائی سلام ہے تھوڑی سماعت میں، او چاند ہی او ہے. اے میں گل کی تھی تے میرے نالوں تھے دو علماء بیٹھے سان، او چپ کر گیا. یہ ابو ذری صاحب نے کیا کہہ دیا، وہ چاہتا ہی وہ ہے جو یہ کرتے ہیں. اس کا کیا مطلب؟ میں کہا جی دلیل سے بات کر رہا ہوں. آل محمد عمل پہلوں کر دینے، آیت بعد چاہوں دیئے. ظاہر ہویا اللہ چاہتا ہے نا، وہ راضی ہے جو کر دے. ہاں پھر آیت ہے، بے شک بے شک. آئے آئے آئے، یہ تو پیسے واپس لین دے چکر ہیں جی، میں دینے کوئی نہیں. تو ایڈے ایڈے جملے مینو سنائی ہے سویرے سویرے. ہلا اچھا بسم اللہ، اچھا ہائے ہائے، ایک نعرہ سناؤ ہاں علی ولی دے نام. کندھ کعبے دیاں ہویاں نورو نور، علی دا ظہور ویکھ کے کنداں کعبے دیاں. بھائی سونا نعرہ سناؤ صبح صبح علی بادشاہ دینا. سارا دن نشے چ گزرے گا جی توجہ کی، تھانو خاص فرد سانی سنانے. ہر چہرے تو محبت علی ظاہر ہے. او کنا کعبے دیا قابو ہو کے پوے آج رب ہو گیا خود مغرور، علی دا ظہور وے کھکے کنا کعبے دیا. بھول گئے انہاں نعرہ صدقے جا. مولا تھان سلامت رکھے. میں بسم اللہ کرنا چاہتا ہوں. تیرا رجب المرجب، اچھا چلو تھوڑی محبت نو ایک دو میں شعری پڑھ دینے.
ਜਿਹੜਾ ਸੁਣਾ ਤੁਸੀਂ ਮਾਹੌਲ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਬਾਦਤ ਪੈ ਕਰਦੇ ਹੋ ਨਾ, ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਠਰਦੇ ਪਏ ਹੋ, ਤੁਸੀਂ ਕੀ ਠਰਦੇ ਹੋ, ਅੱਜ ਮੌਸਮ ਵੀ ਠਰਦਾ ਪਿਆ, ਐਸੇ ਨੀ ਮਾਹੌਲ ਬਣਿਆ ਹੋਇਆ। ਫਿਰ ਮੇਰਾ ਮਸ਼ਵਰਾ ਹੈ ਚਾਚਾ, ਅਲੀ ਮਿਲੇ ਤੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਫਿਰ ਘੁੱਟੇ, ਪਿਆਰ ਅਲੀ ਨਾਲ ਕਰਨਾ ਟੁੱਟ ਕੇ, ਕਿਵੇਂ ਅਸਾਂ ਕਾਬੇ ਕੋਲੋਂ ਪਾਇਆ ਏ ਸ਼ੌਹਰ, ਅਲੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਵੇ ਖਿਕੇ ਕੰਨਾਂ ਕਾਬੇ, ਕੰਨਾਂ ਟੁੱਟ ਕੇ ਦੱਸਿਆ ਨਹੀਂ, ਇੰਜ ਅਲੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੀਦਾ। ਤੇਰਾ ਰਾਜਾ ਅਲੀ ਮੌਲ, ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਨਾਰੇ ਸੋਹਣੇ ਨੇ, ਮਿਹਰਬਾਨੀ। ਹੈਦਰੀ ਉਹ ਸਦਕੇ ਜਾਵਾ, ਤੇਰਾ ਰਜ ਬੋਲ ਮੁਰਾਜਾ, ਕੀ ਪੈਂਦੇ ਹੋ, ਪੜਾ ਲੋ ਫਿਰ ਪੜਾ। ਅੱਛਾ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਵਾਹ ਸਹੀ ਜਿਵੇਂ ਪਿਆ, ਮੌਲਾ ਤੇਰਾ ਬਖਤ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਨਜ਼ਰੇ ਬਦ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ, ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਇੱਕੋ ਹੀ ਦੁਆ ਕੀਤੀ, ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ। ਕੋਈ ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਪੜਿਆ ਜੀ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਦੀ ਆਮਦ ਤੇ ਜੀ, ਉਹ ਜਿਵੇਂ ਪਿਆ ਪਈ। ਉਹ ਭਾਈ ਜੀ ਤੁਸੀਂ ਆਪ ਰਹਿਮਤ ਹੋ, ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਸਾਈਂ ਕਿਬਲਾ। ਅੱਛਾ ਜੈਸੇ ਆਪ ਖੂਬਸੂਰਤ ਹੈ, ਮੈਂ ਉਸ ਹੁਸਨ ਕਾ ਸਦਕਾ ਜੋ ਹੈ ਨਾ ਵੋ ਸ਼ੇਰ ਆਪਕੋ ਸੁਣਾਨੇ ਲਗਾ। ਵੈਸੇ ਮੈਂ ਹੀ ਆਖਾਂਗਾ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਚ ਆ ਰਹਿਣ, ਭਾਵੇਂ ਮੀਂਹ ਦੇ ਟਰੱਠੇ ਆਉਣ, ਇੱਕ ਨਾਰਾ ਸੁਣਾਓ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਸੁਣੋ, ਮੈਂ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਾਂ, ਚਾਂਦ ਗੱਡੀ ਸਿੱਧੀ ਕਰ ਮੈਂ ਉਨਾ ਪਿਆ, ਤੇਰਾ ਰਜਬ ਡਰਾਈਵਰ ਨੂੰ ਆਖਿਆ ਹੱਥਾਂ ਤੇ ਅਲੀ, ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੇਰਾ ਸੋਹਣਾ, ਫਿਰ ਨੂੰ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖ, ਤੂੰ ਜਾਣੇ ਮੈਂ ਲਮ ਯਲਿਦ ਵਲਮ ਯੁਲਦ ਹਾਂ, ਹਾਏ ਹਾਏ ਨਾ ਮੈਂ ਕਿਸੇ ਵਿੱਚੋਂ ਨਾ ਕੋਈ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ, ਨਾ ਮੈਂ ਜਿਸਮ ਰੱਖਦਾ ਨਾ ਮੈਂ ਬਦਨ ਰੱਖਦਾ, ਮੈਂ ਬਦਨ ਤੋਂ ਮਾਵਰਾ ਹਾਂ, ਅਗਰ ਜਿਸਮ ਰੱਖਾਂ ਮੈਂ ਅੱਲਾ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਮੈਂ ਜੋ ਅਲੀ ਬਣਾਏ ਅਲੀ ਨੂੰ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖ, ਉਸ ਵੇਲੇ ਅੱਲਾ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦੇ ਨਾਲ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕੇ ਪਿਆਦਾ ਏ, ਮੈਂ ਵਜੂਦ ਤਾਂ ਅਲੀ ਨੂੰ ਐਡਤਾ ਏ, ਮੈਂ ਵਜੂਦ ਤਾਂ ਦਿਲ ਰਾਜ਼ੀ ਕੀਤਾ ਕਿਉਂ, ਮੈਂ ਥੋ ਰਿਹਾ ਨਹੀਂ ਹੂੰ ਜਾਂਦਾ ਤੈਥੋਂ ਦੂਰ, ਅਲੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਵੇ ਖਿਕੇ ਕੰਧਾਂ ਕਾਬੇ, ਇੱਕ ਬੰਦ ਸੁਣੋ ਤੇ ਮੈਂ ਇੱਥੇ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਾਂ। ਅੱਜ ਉਸ ਕੈਦੀ ਦੇ ਕੁੱਲ ਹਨ
زوار صاحب سردار سائیں جس 14 سال بعد آخیا ہی میں آسمان دا رنگ ویکھنا چاہ مولا ہر لمحہ عبادت چ اس تو وڈا کی میں تھن مساعد 14 سال بعد آسمان دا رنگ اوہی ویکھدا ہے نا جن نے قد سیدھا نہ کیتا ہوئے کیوں سردار صاحب آئے ہے سید گلزار حسین بخاری دا ایک وین لکھے آ گیا میرے سامنے وہ سن لو پھر میں سلام پیش کراں کائنات بند کر دیتی سردار صاحب او لکھ دن کل دنیا تو ایک مسئلے دا کل دنیا تو ایک مسئلے دا بھائی آبا جی گلزار جواب اج منگدا اے دسو کوئی قیدی اٹھ پار مسلسل دان دے وچ کھڑ بڑے پرانے عزادار بیٹھے ہو واہ بھائی واہ اچھا سیدہ دا زندان دے وچ تے قیدیاں دا ایک پل وی اوکھا لنگدا اے جے کو 14 سال رکو وچ گزرے دس او قیدی کس واسدار ہے